مفتی سردار نیرنا جدا لخلی مخیگی سوی سوی فریدنا افلا مفتی سردار نیرنا جدا شا اللہ دی ورکڑی ورتاخ کلی جنتنا افلا مفتی سردار لیرنا جدا شا لخلی مخیگی سوی سوی فریدنا افلا مفتی سردار لیرنا جدا شا اللہ دی ورکڑی ورتاخ کلی جنتنا افلا مفتی سردار لیرنا جدا شا اوخ کلی وریز دا پیغمبر و افلا مفتی سردار لیرنا جدا شا پمونگر غلر دا خزان سپیرا بدنا افلا مفتی سردار لیرنا جدا شا لخلی مخیگی سوی سوی فریدنا افلا مفتی سردار لیرنا جدا شا اللہ دی ورکڑی ورتاخ کلی جنتنا افلا مفتی سردار لیرنا جدا شا وی ربا دمرکب الخنا و افلا مفتی سردار لیرنا جدا شا مر گئی خو حق دزنا ملتی رکڑل دردنا افلا مفتی سردار لیرنا جدا شا لخلی مخیگی سوی سوی فریدنا افلا مفتی سردار لیرنا جدا شا اللہ دی ورکڑی ورتاخ کلی جنتنا افلا مفتی سردار لیرنا جدا شا اوخ پلو پردی دی دیر خفا کڑلو فلا مفتی سردار لیرنا جدا شا بی وقت یو دیوڑل دنیا نتشریفنا افلا مفتی سردار لیرنا جدا شا لخلی مخیگی سوی سوی فریدنا افلا مفتی سردار لیرنا جدا شا اللہ دی ورکڑی ورتاخ کلی جنتنا افلا مفتی سردار لیرنا جدا شا او دستا ہجران اسغم لئی نشی افلا مفتی سردار لیرنا جدا شا رحمن ولی پسلتی پوری کڑل ورنا افلا مفتی سردار علی
رنا جدا شا لخلی مخیگی سوی سوی فریدنا افلا مفتی سردار علی رنا جدا شا اللہ دی ورکڑی ورتاخ کلی جنتنا افلا مفتی سردار علی رنا جدا شا دا شہید حضرت مولانا مفتی سردار علی حقانی صاحب سپیڅلی روح ته ډالۍ کیږي په خوږ اواز د افسر خان حیدري او شاعر د جناب رحمان ولی مقبل او د نتخوان د موبایل واتساپ نمبر یاد ساتئ 0336 5856 354 والسلام دنا افلا مفتی سردار علی رنا